من البيت جايب اولدر قلعة تخوف على البوكا. الحمى حابة تشوف الاوروطة مع تجيبو في فلوكا. ملعبناش بلي غولات في بحرنا ما كسبنا جسكي. ياق نهار وسكات الليل في رقاب كسبنا دي سي بي. سخنا دون كالما حنا في دريري كالمو. الراب مسقي بظلمة ماشي نخشينا المو. طلعت خبطة بم ابا با با. يا واش l'équipage ينعم بوزينكم خويا باهي. تونس الجيريا، تعاون بين الراب التونسي والراب الجزائري. سمارة، ديدين، كانون، سيز featuring. خاوتي هاد ال featuring اللي كنت انا بصراحة كنت كنتسناه شي featuring تونسي عاوتاني جزائري، مده ما شفناه عاوتاني، يعني بين الا وديدين. واخا داك ال track اللي خرج راه تسرب، فهمتي، ديال الا وديدين شحال هادي. So yeah، سامارا featuring ديدين كانون 16، وماشي اول featuring تونسي جزائري هذا، كانوا بزاف ديال les featurings، par exemple سانفارا، الا، كاينين بزاف بزاف بزاف. نتمنى انهم يديروا featuring مع جي جي اي، تا هو كيكتب مزيان جي جي اي. وتحية ناس تونس وين بوزينكم الناس اللي دخلوا عندي جداد هنا ابونيو. وهذا ما كان، bien sûr شوف les Algériens تعرف toujours في الدم خو، ما تهدرش باش تهدر. So l'équipe، réaction اليوم راح تكون لديدين كانونسيل سامارا. So بلا ما نطولوا عليكم، بعد 3 2 1 وغندخلوا direct لل track هدايا. وما تنساوش انستغرام ديالي تحت في les commentaires، وشكرا لاي واحد دعم معايا، ولكن راه مازالني موعات. شفتوا الزوالي كيفاش يدير لها؟ ما عرفتش بانت لكم في الكاميرا ولا لا. المهم انا مدور على واحد الفوطه باش تحيد لي الاصابة وصافي. المهم اني موعد خاوتي، je sais pas. المهم let's go، سامارا ديدين كانونسيل. اذا شفتوا كاش تقطعات سمحونا parce que ال copyright. Let's go. اي هذه شفتها البارح وما عرفتش وين البارح شفتها، في سميتو في ال tournage. كانوا هكذا سامارا وديدين كانونسيز كانوا في ال tournage، oui كانوا في واحد الملعب هكا صغير تاع ال foot. Okay سامارا، هاد سامارا déjà متشد في الحبس واقيلا، ياك؟ على وديت الغبرة، ياك؟ الله اعلم. يا لا كانون 16. ما ظلمونا نعيشوا في الرجل توا في الحومه. نعيشوا في الرجل توا في الحومه، ايوا. يعني التونسية شوية شوية، نعرف كعبه ثلج، نعرف ينعب بوزينك، نعرف اجا فما شكون، هادشي اللي نعرف يا خاوتي. بصح حاجة واحدة اخرى الله اعلم. Essentiel. وبالنسبة للناس التونسية، انا مغربي ونحب الناس الجزائر خويا. شوف بلا من شوف داكشي بيني وبينهم، ال feeling كيدوز بيني وبينهم اصلا les DZ. عشنا في الحبس مع قارونا توا بيستولا contre الحكومة، توا لحام ستيب في الدورة، نعيش في الجانج ندور في الكورة. Anti-système، okay anti-système خونا سامارا اسيابي. Contre الحكومة، توا لحام ستيب في الدورة، نعيش في الجانج ندور في الكورة. يا كاع خويا اسيابي اسيابي، fuck الحكومة و fuck النظام اللي حاكم فينا، منهم حنا يعني في المغرب. ظلمونا هادو غمونا ولاد القحط خمالونا. تهلا في قطيع الغراب سلسلونا. صاحبي في الديق ما كاش صحاب غرقونا النار. الله الله عليك يا ديدين. سلسلونا صاحبي في الديق غمونا سلسلونا، صاحبي في الضيق ما كاش صحاب غرقونا. So كي تضيق بك الدنيا صحابك اللي كنت تقول صحابك ما يكونوش، تسمى غير يغرقوك، تسمى تغرق، يحبوا غير يغرقوك ما يحبوكش تطلع، وكي تغرق يفرحوا. ديق ما كاش صحاب غرقونا النار. فاش فاش فايتنا فاش، ناس بكري قالوا فينا ما يسالون، كيف الربح ما تبذلهاش، نص كنيتي ما تغبنهاش، صاحبي القلب ما يا دي شاب هادي نوصيك ليتيمه ما تغبنهاش خويا. يا واعر واعر. شو toujours ديدين كانونسيس داكشي اللي تيقولوا السات it's صراحة كنعيشوا في ال life تاعنا. So yeah من بين les rappeurs يكتبوا مزيان الصاد. سالول كيف الربح ما تبذلهاش، نص كنيتي ما تغبنهاش، صاحبي القلب ما تحلمهاش ما تحلمهاش، نديرو المارة اللي ما تداواش، وليد الكية اللي ما تبراش، وليد الكية اللي ما تبراش، الكية اللي ما تبراش، القحط بكي كي ما جاش. ديرو المارة اللي ما داواش، وليد الكية اللي ما تبراش، الوجع القح تبكي كيما تبكي كيما تجاش في القح. جاش. صبري شوية ما هاد l'époque ما تكومباريناش، تهاوش كي طيري نوضعوهاش، صاحبي في حكايتك. اللي فكرتني في كاش نوطه هادي. ما هاد l'époque ما تكومباريناش، تهاوش كي طيري نوضعوهاش، تهاوش كالدري لعب باللازر. اي هادي déjà دازت les sons. المهم جاتها كتشبه لها وصافي. صبري شوية ما هاد l'époque ما تكومباريناش، مع هاد l'époque ما تكومباريناش parce que حنايا old ديدين من ال old خويا، حيت parce que سوفرا بزاف باش يوصل لهاد الشيء اللي راكم تشوفوا فيه. يعني هاد l'époque هادو شغل هادو ديال دابا، ال génération ديال دابا معايا هو او دار شاع شحال هادي في l'époque شاع. So مع هاد l'époque ما تكومباريناش، تسمى ما كاش تكومباريني مع هاد l'époque، كومباريني مع les anciens ياك القدام. تهاوش كي طيري تهاوش كي طير ينوض ينوض عواش، ينوض العواش. شنو هي العواش؟ في حكايتك ما قودناش، في الضيق ما رونديناش، تلحتك في البار وما في حكايتك ما ماركيناش. والله ما نسيتش هما زنيقي معايا la famille، يا فايثة ما بقيتش حرب ودولة علينا تتشامي، يا خايب ما نويتش عندي يومي وربي قدامي. سمرة، this is سمرة. نعيش في حرب قلبك سو حقرتو لنساني، لينا ضرب. هادي شابة تاع سمرة اللي قال نعيش في حرب، نعيش في حرب قلب كسوح حقرتو، قلبك سو حقرتو لنساني، حقرتو لنساني. لينا ضرب عشنا في الديوح حشرتكم اخطاني، عشت في الرجال تضرب كرتوش وتفهم المعاني. Oh man، نعاشر في رجال بلاش تضربوا كرتوش هو الفردي وتفهم في معاني. هذيك تاع تود حروب ولا تنوض حروب. نعيشو الفوق مش مشكل الفلوس شطانكم براني، وين الطواجم لما عنيتش دخل في الموني. حشيشة للسم سمارة للدم، نعرفو للزوم وحدي ونعوم، صاحبي اسبوع سمارة للدم نعرفو للزوم. سمارة للدم ماشي le sang، سمارة للدم شو كيفاش les hommes نعرفو les hommes. دخل في الموني. حشيشة للسم سمارة للدم، نعرفو les hommes وحدي ونعوم، صاحبي اسبوع ما جاني نوم. با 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 هي في دال وانا بدال risque لا جال. يا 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 اولا لا بيضا اولا لا اولا لا ديك حالة اولا لا. شوف ال refrain ديما ديدين كيتقنوا مزيان في ال commerce الساط اللي كيوصل به الطوم top. نشوفوا ال refrain ديال دابا. سناب داك ديم بيضا اولا لا بيضا اولا لا. منكم تشريت شيخة تسطيح برشا تسطيح شرطة تصريح تفجع تسيح بجنطة وتطيح تعلم يا قبيح نضرب في السيح البس كتشيح. هنا بزاف قافية، هنا بزاف قافية من عند سمارة. تفجع تسيح بجونتا وتطيح، تطيح بجونتا وتطيح تعلم يا قبيح، تعلم يا قبيح. الصلابة مش بالقباحة، الصلابة مش بالعضلات. تعلم يا قبيح. نضرب في السيح، نضرب في الصحيح، زعما كنضرب في، نضرب في الصحيح، زعما نضرب في شنو نقول لك، les marques les originales هكذا في الصحيح. البس كتشيح، البس كتشيح ندور في جوين. والله نفهم التونسية خويا، ايش بيك يا ودي؟ ندور في جوانات. زوين والله الا زوين، عنده les paroles. حبيت خويا، حبيت. وحدي في الحومه البرد والريح وا وا وا. OK، مش تعرف من الهم، مش تعرف من الفقر، مش تعرف من الحوت، مش تعرف من الدم. اي اي شابه هادي. مش تعرف من زعما هادشي كامل اللي قالوا دابا، اش تعرف من الهم، مش تعرف من العذاب، وهادشي كامل انت اش كتعرف فيه؟ حنا هادشي دوزناه وعشناه، هادشي اللي بغى يوصل لينا. و je sais pas، انا غير كنقدر من ناحية les paroles، وكان بحال قلتي كنقول من ناحية هاد les paroles شنو بغى يقصد، فهمتي؟ الهم، مش تعرف من الفقر، مش تعرف من الحوت. واش تعرف من الفقر، واش تعرف من الدم، واش كتعرف زعما في العشرة، واش كتعرف شحال من حاجة، وشنو كتعرف فيها انت ما عشتيهاش، حنا عشناها. هادشي اللي بغى يقول لك. اش تعرف من الدم، اش تعرف من الغدر، القاضي كحكم. ها اش تعرف من الغدر، اش تعرف من الحبس، زعما القاضي حكم، يعني بزاف صوالح عاشهم سماره. Respect. الحكم صدم باللي نعمل فيها الفلوس ما نسلم في حوم. باللي نعمل راجل مشيت Okay. توما غدارة تحبوا كحكاح. امي بكيت حبسوا عديت حبسوا نرتاح عندي. شتيها دوز الحبس، قلتها لكم. سمعوا هادي، سمعوا هادي. سمحوا لي نوقف بزاف بصح يستاهل توقف باش تشوف les paroles خويا. غدارة تحبوا كحكاح. امي بكيت حبس وعديت، تجوزت الحبس وعديت وجاز، بصح امي بكيت. شفتي كيفاش؟ الله يسمح لنا من الوالدين اخي سماره. بكيت حبسوا عديت حبسوا نرتاح حبسوا نرتاح، انت ما نسيت. شفت؟ انت ما نسيت خواتي عاديت كوبا نرتاح. What the fuck man, come on. عرفتي ما يمكنش والله، ما يمكنش، ما يمكنش والله، ما يمكنش، اقسم بالله. C'est la première fois ندير réaction على كي درت على دوك les réactions اللي فايتين اللي بين تونس وهادي، كتلقى غير ال feeling وهادي، بصح هادي خويا حاجة توشي، اقسم بالله غير توشي. C'est la première fois ندير على راب، زعما الراب التونسي وراب الجزائري في track توشاني. اول مرة يتوشيني شي track بين راب جزائري وتونسي، ما يمكنش. سكرة ودتني نرقد الصباح. شفت لي طار طيرة، شفت لي طار طيرة، شفت لي طار طيرة، شفت الحر عيبه، الحر عيبه، اللي بعقلو مرضو، اللي What اللي بعقلو مرضو، اللي بعقلو مرضو، بعقلو مرضو، بلادكم الراجل تلبو. Wow oh là là oh là là oh là là oh là là. تريبلي بابك قلالو كي دي بالا، كي دي بالا، كي دي بالا. Vraiment track واعر خويا، وفي بزاف تاع les plans وحاجه يعني qualité واعرة. Plus de ça lyrics، اكدوا لي على ال lyrics، lyrics de ouf، lyrics de ouf، ما يمكنش الصاط والله. ظلمونا عيشوا في الرجل طوا في الحومه، عشنا في الحبس مع القارونا، عشنا في الحبس. يا خويا شوف ركزوا لي مع les paroles، هذا ال refrain داروا على ولا contre الحكومة توا لحام ستيب في الدور، انا عايش في الجانج توا في الكورة، كنا عايشين في الجانج. الطفيل الصغير هذا ينعم بوزينك خويا. Free Okay. Red Arch production by Cesar Arch producer خويا. Much respect, much respect, much respect, much respect لكاع l'équipe وكاع ال team اللي خدمات هذا ال projet هذا اللي زوين vraiment. هذا le دم بحال بغيتي تقول le sang خويا، راكم ناضين بالرجوله، خصوصا اخويا. شوف في ال track هذا بصراحة عجبني سامرة عاد هذا الصا، عاتش هو حيتاش هو اللي واقيلا المحطوطه في la chaîne ديال سامرة ياك، على بها كتب بزاف وما كانوش بزاف تاع، ما كانش ال refrain على الجهد. هذه هي الحاجة اللي تعجبني خويا. ينعم بوزينك خويا، ينعم بوزينك، كنكتبها والله، ينعم بوزينك. من ال réaction انا كتبتها اليوم اخويا هنايا بزاف والله غير بزاف خويا le son. والله انا كتبت لهم commentaire سوا يا خوتي، اقسم بالله غير ما يمكنش. عجبني هذا الشيء، عجبني هذا ال plan هذا. اي peace.